لیکن من دریاچه رو نمیبینم. خیلی دریاچه. کجا؟ کیلومترهای ماشینی ما این حال نال کردگی ایتگ دوم تا سمقه خدا خواهد میبینیم چند کیلومتر راه است. خشت من این از دومات دوست میدارم خشت من گنده یا خدا بردارم مقصد ما رسیدیم زیرا در محض در همین دیه گفته بودند که عباس نام شخصی است که در سمرقند این مکان رو بازار سیاه میگویند زیرا در اینجا تمام نمودی خوشبختانه راه به سوی سمرقند ما الکی رسیدیم به سمرقند سیم کارت گیریم برای اینکه برای نه چی؟ اینترنت هست نه علاقه اینترنت هست. نیست حیات نیست. بله این یک جای افتیم باز کبریم. خواهش میکنم که ما با چشم خود دستیم که شما رای پروتین ببرید احتیاط کنید در راه شما را زن و فرزند پدر و مادرتون انتظار است. این عزیز شخصانی که برای گرانیسه گذاشتن گرانیسه باورینو میگفت مرحمت اکای بخه که طول چندین سال رکلامش میکنیم تا این روزا یگان شکایت شدگی نیست. هر ویدیو پس اچوتی که مردم میره میاد در کانال میروپرو در ویدیو گذاشته میشود. مرحمت رقمو در روی اکران زنگ بزنین اکای بخه اینو میروپرو سلام رسونین حتما با شما اسکیت که کرده میشود. ماشینای کامفورت نیست زمانویه. شخصانی که بلیط خریداری میکردن با تمام دنیا یک شرکتی باورینو که برای شما توصیه میتونم مو تراول ای برادرمون در مسکو در چندین شهرهای دیگه فیلیالی اویاکاس افچک شدگی که میتونه که رفته ای نزدیک بلیط خریداری نماید یا شخصانی که میخوان که با طرز آنلاینی هم رقم‌ها هست مراجعه کنید خوبتر میفهموند بلیط ها با تمام روی دنیا ای همه اویاکاس‌ها ارزان‌تر. تماشاچیان عزیز این ها ما در دوشنبه قرار داریم بوربات طرفای بوربات کدومی که میدونن این رو سفر ما این برادرمون عبدالرحیم سلام علیکم این نفر نجیب راننده ما و یک نفر دیگر رستم عظیمی که نیسته حتما ما رو همراهی باشین سفر به ازبکستان از تگیدام تا ازبکستان. رستم حیدرین ماشینش تاجیکستان رو با چند در یک چند روز ترک کنیم باز از یک چند این رستم روز عظیمی برمیگردیم. کیلومترهای ماشینی ما این حال نال کردگی ایتگ دوم تا سمقه خدا خواهد میبینیم چند کیلومتر راه است. تماشاچیان عزیز ما الکی براه برآمدیم سفرمون قریب شد. راننده نجیب رستم دیمیتری خواب راستی رو در یکم باره اومده استم که ضروریام خودم باور کردن همه تاکسی ها به نهایت غم میتنه شما اجرام نخواهیش که فکر خطونه نکدین فکر دیگر آدم را کنین که در راه چون راست رفتیسن ابگان میبرین پروتیف میبرین جان دیگر را در خطر نگذارین. تاکسی های سمت خوجان دوشنبه پنجکین دوشنبه خواهش میکنم که ما با چشم خود دستیم که شما رای پروتین ببرید احتیاط کنید در راه شما را زن و فرزند پدر و مادرتون انتظار است. بله حتما باور کن احتیاط نیمی حیات. عزیز بسیاری ها انتالیا پاریژ فرانسه و دیگر جا رو شهر زیباترین عنوان میدهند ولی ببینید شهر زیباترین در خودی تاجیکستانی ما است. انا این منظره زیبایی که میبینید در اینجا اهالی نشین است یعنی مردمی تهجویی زندگی میکنن مردمی تاجیکی اصیل. ببینید چقدر کوههای سر به فلک کشیده طبیعت نوتکرار داریم. در واقع شکر باید گفت تاجیکستانی ما زیباست. تاجیکستان بهشت است. من یک کف خاک وطن رو بس میزنم حالیش نخواهم. حالا هم سفری ما ادامه دارد. رستم جان چی گفتنی؟ و دوستان عزیز ببینید که در راه‌ها چقدر ماشین‌های کلان حجم آماده ایستاده‌اند و سمت راه می‌آید و قول تنبه یعنی پروبکا است ولی علاوه بر این ما با صبر و تحمل با یعنی که های کردن ماشینی آهسته‌رانی سفر ما رو ادامه می‌دهیم. بله من بسیار به سمت ولایت سوخت حرکت میکردم لیکن امروز در احاطه دوستان که هستیم سفری ما خیلی خوش است و دوری راه را هیچ نمی‌بینیم. یک منظره زیبایی برآمدن از عینی. ما همه راه خوجاند و عینی با تماشاچیان عزیز حالا هم سفری ما ادامه دارد. ما وارد شدیم عینی حال با پنجکین قریب با پنجکند قریب این شهرهای عینی پنجکند میباشد و در این سمت ما میتوانیم که از بهترین منظره های کشور ما دیدن نموده یک حلاوت جان برداریم. از بهترین منظره های وادی زرافشان ناگفته نماند که در دوام ثبت ما یک ده حدیث های بنیاد جالب میشود. حتما تماشا کنین پشیمون نمیشین انشاءالله.
ба YouTube ченали Меҳробро обуна шавед. دوستان عزیز حالا ما در راه پنجکن هستیم. اینجا یک دریاچه که بینیوبت میبرید از آن دریا بودیم. дар об он чунон ширин аст ки сер намешавӣ. бовар мекунӣ? лекин ман дарёчаро намебинам. кали дарёча? کلچه дарёча нест. چه چشمه. оби равон, оби равон. همه خیلی بگیم قبوله тамошобинони азиз, инҷо деҳаи ревад аст. ёд дошта бошед, анамин мардуми сарбаландашон, яъне акаи Аббос тавонистанд ки номбардор гардонанд. акаи Аббос, мо аз Душанбе омадем ва тоҷи хабар додем бисёр сурудҳои хуб месароед ва мардуми Душанбе шуморо зиёд мешиносанд, дӯст медоранд. метавонед як порча замзама кунед то ин ки мо сиём кунем. زنده باشید خداوند نگهبان. سلامت باشید. الله بزرگ شش یا سینه که جنبونده برا یار یاره یا شکت سوزنده برا یار یاره یا شکت سوزنده برا یار یاره آسینه که جنبونده برا یار یاره خشت من این از دوماده دوست میداره عجب! خشت من گنده یک خدا برداره از خونه برو و دیو دست گردوندی خشت من تر از بیچکی من ماندی یک بار دیگر همون جای خوشتابان خونه یک بار دیگر. چه بله از خونه برو و دیو دست گردوندی خشت من تر از بیچکی من ماندی خشت من این از دوماده دوست میدارد خشت من گنده یک خدا بردارد ای آستینه جنبونده برا یار یاره ای یار یاره سلامت باشید تو یک تا قرصک. بهترین. خداوند نگهبان شما با الله بزرگ акаи شش Аббос, ба ҳамин тамошобино, ба ҳам подписчикое ки шуморо мешиносанд, чанд сухан гӯ. чанд сухан гӯ, чӣ нафаред? чӣ гуфтан мехоҳед? саломат бошанд. мардуми Салом. ғариб чӣ? سلامت باشن آباد باشن مردمی غریب خداوند نگهبان الله بزرگ شش تا دنیا باشن باشن ташаккури зиёд. زنده باشن زنده آباد باشن فقط سروده منو گوش کردید офарин. زنده باشن офарин. همه به پیش زنده باشن خداوند نگهبان беҳтарин буд мо ба мақсадамон расидем, зеро дар маҳз дар ҳамин деҳа гуфта буданд ки Аббос ном шахсе аст ки зиёд сурудҳои ҷаззоб месарояд ва имрӯз мо шоҳид шудем ва дар ҳамин роҳ дучор шудем. ба қавли сулучайна мо дучор шудем. нохост медонед аз ҳама чизи бисёр форам ин аст ки акаи Аббос навохта ба тарзи зинда ҳам мусиқии зинда шунидем, ҳам садои форами зинда. медонед ин як кайфияти бениҳоят боланд аст вақте ки дар пеши ту як нафар ҳам менавозад ҳам месарояд ва ҳамаш зинда. زنده باشید زنده чунки باشید мо охирои вақт кам мешунавем мусиқии зиндаро. барои ин ташаккур ки моро хурсанд кард. گفته بودیم که ما را همراه باشیم. باور کنید در این سفر ما بی نهایت چیزهای جالب رخ میدهد. یکی از صحنه‌های جالب که عباسی نه عباسی غرمی نه عباسی ریوادی رو واخوردیم. به نهایت سرود زیبا سرایت در راه بودیم. چندین ماشین ها از ماشین فرآمده شفیاراشون سرودها را گوش کرده به نهایت حلاوت عکس بودند. гирифтам, беҳтарин тамошо кардам. лаҳзае буд ки мо ин лаҳза шоҳид шудем ва ҳамин нафаре ки шумо айни ҳол дар навор дидед бисёр моро хурсанд гардонид. дӯстони азиз, инҷо панҷакент аст. мо нав ба ҳамон манзили мақсуд расидем, ҷое ки беҳтарин манзараҳо, нотакрортарин обу ҷӯйҳоро дорад ки тамошобин ва мардум аз он ҷо агар ки нӯши ҷон вардоранд як ҷаҳон лаззат мебардоранд. дӯстони азиз, ворид мешавем
و دروازه نخستین پنجکه. بازاری پنجکند وقتم ساعت 3:17 شد که یگان آشخانه نغز بیاویم بدرویم عبید کنیم و بعد با سفر ادامه بدیم. самарқанди бостон رستم از می خواه اکنون رسیدیم به آشخانه. каме асаби рустамҷон вайрон аст аса бидоне ки گوشنه است дер дар роҳ будем ва як аз гӯшта шуда اینه افته اندام که بیا دادر جان سفید. سبزیش. سرخش نیست؟ زر سبزی سرخ همیشه کم سبزی یا که سبزی دو؟ کنی عزیز در پنجکن اوش دکست کردیم به نهایت شاید شایدش خوب با لذت نه؟ تماشابینان عزیز هزار رحمت که تو این دمو رو تماشا کرده ایستاده. الکی ما رسیدیم به گرانیسه ازبکستان. اینا با ما بسیار خرسند. عزیز الکی ما در سرحد ازبکستانیم. انشاءالله که بعدی چند قدری راه سپار میشیم به ازبکستان. عزیز این الکی ما از گرانیسه بر آمدیم. اینا با همراهی برادرها нафароне ки бо мошини худ сафар карданӣ ҳастанд масалан ба дигар мамлакатҳо шумо бояд бидонед ки ақаллан 2 соати шумо барои гузаштани сарҳад сарф мешавад. خستگی بود، تفتیش نیز بود. در برابر این همه وقتمون خیلی مصرف شد ولی با وجود این ما صبر کردیم. خوشبختانه راه به سوی سمرقند. мо аллакай расидем ба самарқанд баъд аз 10-15 дақиқа дар худи самарқанд мешавем. самарқанд моро интизор бош. شوبینان عزیز الکی ما رسیدیم در سمرقند. اینا برادرها خطی حاضر تلفنم تماما سویاز نداره. اینا عبدالرحیم برادر ما پرسیده سعی که همه آدمی که کوارتیر برام کردگیم همه را گفته سیم. این حال نماهولیم در درونی سمرقند. аз шаҳри самарқанд ояд имшаб бегоҳи мурод аст магар имшаб. نه ها رستم اینجا در حقیقت مرکز شهری سمرقند است. سمرقندی بیهشتاسو، سمرقندی زیبا. در برابر این می‌خواهیم که از تماشاش حلاوت بریم و می‌رویم باز به точкаҳои дигар. میرویم با سیم کارتکوی. мо бояд сим-корт гирем барои он ки برای на چی؟ интернет ҳаст на алоқа اینترنت ҳаст. نیست حیات نیست. бале اینا یک جای افتیم. باز کبریم. از تماشای این منظره زیبا یعنی سمرقند باستانی دیدن کرده حلاوت جان برداشتیم. боду ҳаво бериҳоят аҷоиб аст. ин шамолат, ин خوراک‌هایش боди چی؟ сабо, ин хӯрокҳо. بهترین جایی که به شما پسند اومد کجا؟ اینجا کفتر برای قبیله صورت گرفته. راههای در دستم چیکاری کرد کفتر. میگن که آدمی ثروتمند میشه اگر که خدا کبوتر در خواهد. خوری سرت بزنه. اگر زاغ برگه که سرزاده بشه. در سمرقند این مکان را بازار سیاه میگویند زیرا در اینجا تمام نمودی محصولات ها فروخته می شوند. انا این زیبایی که در سر من است توقی سمرقندی است و این را حتما به تاجیکستان به عزیزان خود میبرم. بسیار توقی زیبا است با نرخ ارزان گرفتم و باوری دارم که شما اگر وارد این بازار سیاه شوید دل خوش چیزی که دلتان میکشد پیدا میکنید.
در واقع نهایت بزرگ زیبا است و میتوانید که دیدن نمایید. بار دیگر درود از شهر سمرقند، انیخترش از مکانی سمرقند سیتی. اومدیم با تماشای این مکان با سمرقند سیتی، ولی متاسفانه گفتند تا ساعت 11 شب کار میکند. ما باز 20 دقیقه دیگر داریم که تماشا کنیم. دوستان عزیز، این مقبره ها رو میبینید. ما خواستیم وارد این مقبره ها گردیم، لیکن از سبب آنه که اینجا ثبت رفته شده است، ثبت فیلم اجازت ندادن. ما کوشش میکنیم پگاه وارد این مقبره شویم. باز نوارهای جالب در پیش هستند. درود از شهر سمرقند. رستم چو کردی؟ زیقی؟ من امروز خیلی خوشحالم، ولی خوشحالی من مرا خسته گرداند و کدام خاطر؟ به خاطر که بسیار پیاده راه گشتم. در واقع شهر زیبا است.